السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أطفالي الأعزاء في قناة تعلم مع أمين. إذا اليوم بحول الله راح نحل مع بعض امتحان شهادة نهاية مرحلة التعليم الابتدائي. إذا اللغة الفرنسية طبعا دورة 221. إذا نبدأ إن شاء الله وعلى بركة الله. Le loup appartient à la famille des canidés comme le chien. كانيدي أطفالي هنايا هي عائلة الكلاب. كانيدي هم الحيوانات التي يعني أكلات اللحوم ذات 4 أرجل ويملكون أنياب. الكانيدي هم الأنياب مثل الكلاب. إذا le loup appartient à la famille des canidés comme le chien. Sa taille varie entre 1 mètre et 1 mètre 40 centimètres. إذا القامة تاعو بين متر ومتر و40 طبعا سنتيمتر. Son pelage est gris. pelage هو يعني الجلد جلده gris يعني رمادي parfois beige ou brun أو بني. Le loup est un animal nocturne أطفالي يعني يعيش بالليل يعيش يتحرك يعني بالليل. qui vit en meute يعني جماعة أطفالي هاي مكتوبة لكم في النص meute en groupe يعني جماعة. إذا le loup appartient à la famille des canidés comme le chien. Sa taille varie entre 1 mètre et 1 mètre 40 centimètres. Son pelage est gris, parfois beige ou brun. Le loup est un animal nocturne qui vit en meute. إذا السؤال الأول compréhension de l'écrit. طبعا عليها 6 نقاط كما تلاحظون. Recopie la bonne réponse. إذا نبحث عن الجواب الصحيح. Ce texte présente un lieu معناتها مكان. هذا النص يبين لنا مكان un lieu un animal يعني حيوان أو une personne يعني شخص. طبعا الجواب هو un animal حيوان اللي هو le loup. ثانيا répond vrai ou faux. إذا صحيح أو خطأ. Le loup est de la même famille que le cheval. إذا le loup يعني الذئب هو من نفس عائلة الحصان. vrai أو faux. إذا في النص واش قالوا لنا le loup appartient à la famille des canidés comme le chien. ليس comme le cheval. comme le chien هو حيوان آكل من أكلات اللحوم. إذا c'est faux. ثانيا le loup est de la famille et de la même famille que le chien. إذا صحيح c'est vrai. إذا ثالثا souligne les adjectifs cardinaux dans la phrase suivante. les adjectifs cardinaux أطفالي أو نقول لهم les nombres cardinaux. إذا هنا باش ما نكثرش عليكم les adjectifs cardinaux هم الأعداد كما نقول. les nombres يعني الأعداد كلمات تبين الأعداد مثل 1 2 3 4 5 إلى آخره. إذا sa taille varie entre 1 mètre. هنا لاحظوا 1 متر يعني متر واحد. تعبر عن الرقم 1 يعني c'est un adjectif cardinal 1. إذا entre 1 mètre et 1 mètre أيضا هنايا 1 adjectif cardinal. 1 mètre 40 أيضا 40 centimètres. إذا 40 c'est un adjectif cardinal. إذا sa taille varie entre 1 mètre et 1 mètre 40 centimètres. إذا 1 et 40 c'est des adjectifs cardinaux. إذا كما قلت نكرر adjectifs cardinaux أو نقول لهم les nombres cardinaux الأعداد. رابعا relève du texte un adjectif de couleur. adjectif أطفالي هي صفة. إذا صفة de couleur يعني تبين لنا اللون. نروحوا للنص لاحظوا عندنا son pelage est gris. إذا gris c'est un adjectif de couleur. parfois beige ou brun
عندنا beige brun أيضا هادو كامل c'est déjà des adjectifs عفوا de couleur اللون. un déterminant possessif يعني حرف كما نقول يمثل الملكية مثلا ماتروس تاتروس ساتروس هذه ما تا سا سون هادو كامل déterminant possessif نحوسو عليها في النص. إذا عندنا مثلا هنايا sans pelage sans c'est un déterminant possessif. عندنا sa taille يعني قامته ça هنا c'est un déterminant possessif أيضا. لاحظتوا نواصل. écrit le verbe souligner correctement. Le loup est un animal nocturne. Et c'est le verbe être أطفالي. Le verbe être le loup c'est il est un animal nocturne. Les loups رجعتنا il avec s كي نحو le loup نعوضوه il avec s. إذا il avec s كيفاش نقولوا le verbe être ils sont. Les loups sont des animaux nocturnes. سادسا met la phrase au féminin يعني المؤنث. son pelage est gris. إذا هنايا son أنا قلنا fourrure la fourrure يعني sa fourrure est grise. la fourrure مؤنث يعني grise نزيدو le e نكتب gris ونزيد le e تولي grise. زايد عندنا la production écrite. Ton école organise une exposition du meilleur postée sur le thème des animaux. إذا مدرستك تنظم مسابقة يعني حول اللي يكتب مقال صغير على الحيوانات. Ton école organise une exposition du meilleur posté sur le thème des animaux. Écris un paragraphe de 3 à 5 phrases dans lequel tu présentes l'animal de ton choix. Pour participer à cette exposition, aide-toi de la boîte à outils. إذا نعطيكم جدول. من هذا الجدول راح نستخرج منه الكلمات باش نشكل جمل وندير يعني نكتب نص صغير يتحدث على حيوان طبعا من اختيارك. Conjugue les verbes à la troisième personne du singulier au présent de l'indicatif mais la ponctuation qui convient. إذا هنايا conjugue les verbes يعني الأفعال تاعك conjugueها à la troisième personne يعني troisième personne du singulier يعني il. عندنا je première personne tu deuxième personne il هي troisième personne du singulier يعني المفرد présent طبعا. يلا هنا عندنا لي نون يعني الاسماوات تاع الحيوانات طاكم لو شيان شا القط شوفال الحصان تورتو السلحفاة اي لو ليون الاسد. عندنا لي فيرب عندنا لو فيرب être لو فيرب avoir لو فيرب se nourrir يعني ياكل ولو فيرب vivre يعيش. عندنا لي زادجكتيف اطفالي يعني قلنا الصفات. عندنا sauvage متوحش domestique أليف. عندنا niche jardin forêt cabane maison. أطفالي هذه نيش لاحظوا نيش هي بيت الكلب. إذا نيش لو جاردن هو الحديقة فوري الغابة كابان يعني منزل صغير أيضا ميزون منزل. إذا هادو ليست بصفات وإنما أسماء نحطوها في جهة الأسماء يكون أفضل. راهم غالطين للأسف. إذا لي زادجكتيف عندنا سوفاج دوميستيك. نزيد نعطيكم دي زادجكتيف واحد أخرين من عندي فقط للمساعدة والإفادة. عندنا مثلا هما كتبوا لنا سوفاج دوميستيك. إذا سوفاج متوحش دوميستيك أليف. نقدروا نديرو كارنيفور يعني أكل من أكلات اللحوم أكل اللحوم. عندنا ماميفير يعني الولودة. ان adjectif de couleur عندنا beige marron. كاين بزاف لي زادجكتيف اطفالي.
اذا انا راح نكتب لكم هاد لي زادجيكتيف وبهم نقدروا نستخرجوا يعني نص صغير. اذا حنايا راح نديرو على لو ليون. اذا لاحظوا معايا. اذا لو ليون est un animal sauvage. اذا هذه الجمله الاولى. قلت لكم راح باش نديروا لا برودكسيون تاعنا لازم نديروا جمله تحت جمله باش تسهل عليكم سوجي فيرب كومبليمون، هكذا ما تتخلطوا ما والو. اذا نديروا الجمله الاولى. لو ليون راح نتحدث على لو ليون يعني الاسد. لو ليون est un animal sauvage. اذا حيوان متوحش. الجمله التي تليها c'est le roi de la forêt. إذن هو ملك الغابة. c'est le roi de la forêt. نكملو. c'est un animal mammifère et carnivore. إذا قلنا mammifère يعني ولود يلد ليس بيوض وإنما ولود. carnivore يعني من أكلات اللحوم يأكل اللحم. c'est un animal mammifère et carnivore. نواصل. il vit en meute. يعيش في جماعة. il vit en meute. هذه الجملة هذه لاحظوا راهي مكتوبة في النص. إذا نقدروا نرفدوها ونكتبوها في النص تاعنا في الفقرة تاعنا عفوا. نكملوا. son pelage est brun. إذا أيضا le pelage يعني جلده. son pelage est brun بني أو marron. نقدر نكتب آخر جملة. et il pèse يزن entre 130 et 190 كيلو. لاحظتوا؟ نعاود نقراوه. Le lion est un animal sauvage. C'est le roi de la forêt. C'est un animal mammifère et carnivore. Il vit en meute. Son pelage est brun et il pèse entre 130 à 190 كيلو. هذه هي أطفالي، كانت فقط للإفادة. نتمنى التوفيق لكل أطفالنا وخليكم في أمان الله وحفظه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.